ملک حسین جلیبیاں دی تیاری کریندا پئے، نال نال آڑھت دے۔ ایں آکھیا بھئی میں کوئی جلیبیاں سیک گھناں۔ جلیبیاں سیک گھناں جو کم وی کرݨا سے۔ شاباش۔ جو راجا سڄݨاں وی قرآن جیا اے۔ جیٹھ پوہ ماہ دی سردی اندر سنی ݙاتے۔ السلام علیکم دوست بھرا، کیویں حال ہے؟ ٹھیک ہیوے سارے؟ خیر خیریت نال ہوسو؟ میں تہاݙا حسن ملانا، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے حسن ملانا۔ میرے چینل کوں فالو کرو، سبسکرائب کرو، لائک تے شیئر ضرور کرو۔ جیویں پہلے ولاگاں چ ملدے رہے، ایویں آلی کار اڄ دا ولاگ شروع کیتا ہے۔ ٻیا سݨاؤ، سارے ٹھیک ہوسو؟ ݙیکھو اے ساݙی آڑھت دا ماحول، کیونکہ ساݙا پہلا جیڑھا کاروبار ساݙا ہے پیا نا، او آڑھت دا ہے پیا۔ اے ملک حسین ٻیٹھا ہے بھائی، اے سنبھالی پئی آڑھت دا کاروبار۔ تے اڄ دا ولاگ شروع کرینے ہیں اللہ دے بابرکت ناں نال۔ اڄ سردی وی ٻہوں زیادہ ہے، دھند بالکل کھڑ ڳئی ہے۔ کل تاں ݙینہہ نکل آیا ہئی، تے اڄ تاں بالکل ݙینہہ فی الحال کوئی چانس ݙینہہ دے نکلݨ دے کونی۔ تہاکوں ٻاہر دا ماحول ݙکھینے، ݙیکھو ہر پاسے بالکل دھند ہی دھند ہے۔ اے ہیوے سارے ملانا ٹریڈرز، اپݨی ساری آڑھت۔ جی۔ اے ساݙے نال پکوڑاں دی دکان ہے جی۔ ڄݨا پکوڑے بݨیندا ٻیٹھا ہے، میدا بݨیندا ٻیٹھا ہے جلیبی واسطے۔ ساقی بھرا سݨا۔ ٹھیک ہے بھیا۔ کیویں حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ ݙکھا نا یار، چینل والاں کوں ݙسا کہ کیویں جلیبی، کیویں میدا بݨیندے، ریسپی کیویں ہے؟ کیویں ایندی ریسپی بݨدی ہے، کیویں تیار تھیندا ہے؟ اے جی جلیبی بݨدی ہے، پہلے ایندا میدا مارݨا پوندا ہے جی۔ اچھا جی۔ جی، بعد ایندا میدا مار کے بعد بݨاوݨی پوندی ہے گھمٹی۔ ٹھیک ہے۔ بعد چاشنی بݨدی ہے۔ اچھا۔ بعد جلیبی تیار۔ ٹھیک ہے۔ ہاں، اچھا، پہلے ہݨ پکوڑے بݨیسو کہ جلیبیاں بݨیسو؟ جلیبیاں بݨیسو۔ اچھا۔ ٹھیک ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہن ساݙے حافظ صاحب، اپݨے کزن ہن پئے، اتھائیں اپݨی شہر والی مسجد وچ امام پیش ہن پئے۔ اے انہاں دا سامݨے گھر کھڑا ہے، اس مسجد وچ نماز پڑھیندن تے شہر والی چ پڑھیندن۔ باقی آپ تعارف کرویسن۔ حافظ صاحب۔ السلام علیکم دوستو، امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو۔ میرے پیارے کزن چینل بݨائے ہونے، سبسکرائب کرو، ایکوں لائک we کرو، اللہ تعالیٰ جزائے خیر ݙے۔ ملک حسین جلیبیاں دی تیاری کریندا پئے، نال نال آڑھت دے۔ ایں آکھیا بھئی میں کوئی جلیبیاں سیک گھناں۔ جلیبیاں سیک گھناں جو کم وی کرݨا سے۔ شاباش، شاباش۔ جلیبی ݙیکھو وی۔ یار، ایویں ہوندی ہے جلیبی؟ لالا سارے کول ہی نہیں بݨدی ہے۔ ساقی یار ایکوں سکھا۔ دوستو، اڄ تہاکوں ہک نویں شے ݙکھاوݨ والے ہیں۔ ساݙے اپݨے علاقے دا بزرگ مشہور معروف نعت خوان۔ آؤ تہاکوں اوندی نعت سݨویندے ہیں۔ رانا صاحب، کیویں حال ہے؟ ٹھیک ہیوے؟ ٹھیک ہے۔ اللہ دا شکر ہے، طبیعت صحت فٹ ہے بھائی۔ شکر ہے۔ اچھا، میرے دوست برادر ہن بھائی، نعت سݨاؤ۔ اچھا۔ چند جملے نعت دے سݨاؤ۔ رکھیو ماء پیو راضی سڄݨاں وچ قرآن دے آیا ہے۔ رکھیو ماء پیو راضی سڄݨاں وچ قرآن دے آیا ہے۔ ݙوہیں جہان تاں مار ویسے جے ماء دا دل تڑپایا ہے۔ رکھیو ماء پیو راضی سڄݨاں وچ قرآن دے آیا ہے۔ 9 مہینے پیٹ دے اندر امڑی تینوں چایا ہے۔ 9 مہینے پیٹ دے اندر امڑی تینوں چایا ہے۔ درد ولادت والا یارو سارا دکھ ہی اٹھایا ہے۔ گند مند تیرے دھو دھو کے او سینے نال پیا لایا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ راضی سڄݨاں وچ قرآن دے آیا ہے۔ جیٹھ ہاڑ تے ساوݨ تے بھدروں چ ݙاڈھی گرمی آئی ہے۔ ساری رات اے پکھا جھل جھل تینوں نندر کرائی ہے۔ تیرے سکھ دی خاطر سڄݨو اپݨا امن ونڄائے۔ رکھیو ماء پیو راضی سڄݨاں وچ قرآن دے آیا ہے۔ جیٹھ پوہ ماہ دی سردی اندر سنی ڈھا تے آ ستی۔ ہک چنڈیاں روݨ دے آواز تے صدقے کر کر پئی اٹھی وے۔ ساری رات توڑے سمݨ نہ ݙتوئی، نہ متھے وٹ پایا ہے۔ رکھیو ماء پیو راضی سڄݨاں وچ قرآن دے آیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رکھیو ماء پیو راضی سڄݨاں وچ قرآن دے آیا ہے۔ ادھی رات دا ویلا یارو، کھٹکا جد دروازہ ہے۔ گھر دے سارے ستے پن، ہک ماء دا آیا آوازہ ہے۔ ربا لکھ لکھ شکر تیرا، خیری پتر گھر آیا ہے۔ رکھیو ماء پیو۔ سبحان اللہ۔ سڄݨا وچ قرآن دے آیا ہے۔ پاݨے کوجھیاں لولیاں سائیں دی امڑی گودی اٹھایا ہے۔ سوہݨی صورت تے باجھ ماء پیو کسے نی ڳل اے لایا ہے۔ ماشاءاللہ۔ پچھ توں یتیماں کولوں ماء کیݙا وݙا سرمایہ ہے۔ رکھیو ماء پیو راضی سڄݨا وچ قرآن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ حیاتی کرے چاچے دی۔ دوست بھرا سارے دعا کریسو، اللہ پاک صحت ݙیوے، اللہ لمبی عمر ݙیوے۔ آمین۔ دوستو، اے ماحول چیک کرو۔ اڄوکا ولاگ بݨا نہ سڳے کیونکہ ٻہوں زیادہ ٹھڈ ہے، دھند ہٹدی ہٹدی ہے، ݙیکھو ولا تھی ڳئی ہے۔ تے اللہ خیر کرے، نیکسٹ ولاگ ملسوں، ایں ولاگ کوں اتھاں اینڈ کریندے ہیں۔ سارے بھراوو اپݨا خیال رکھسو، اللہ حافظ۔